وكفى بالله حسيبا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا وكفى بالله حسيبا. ما فصلناه تفصيلا وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. من اهتدى فإنما يهتدي لنفسه
وما كنا معذبين حتى نبعث رسولا. بسم الله الرحمن الرحيم. والضحى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العلي العظيم. ماشاءاللہ قاری احمد بلال نعیمی صاحب تلاوت قرآن مجید سے ہمارے قلوب و اذہان کو منور فرما رہے تھے. اللہ تبارک و تعالیٰ ان کی عمر میں برکتیں عطا فرمائے. حضرات یہ جذبہ ہے، چھوٹی سی عمر ہے، قرآن سے محبت ہے. جا زندگی مدینے سے جھونکے ہوا کے نام، جا زندگی مدینے سے جھونکے ہوا کے نام. شاید حضور ہم سے خفا ہے منا کے لا، اور کچھ ہم بھی اپنا چہرہ باطن سوار لیں، کچھ ہم بھی اپنا چہرہ باطن سوار لیں. بو بکر سے کچھ آئیں نے عشق و وفا کیا. بو بکر سے کچھ آئیں نے عشق و وفا کیا. اور دنیا بہت ہی تنگ مسلمان پہ ہو گئی، دنیا بہت ہی تنگ مسلمان پہ ہو گئی. فاروق کے زمانے کے نقشے اٹھا کے لا. دنیا بہت ہی تنگ مسلمان پہ ہو گئی. فاروق کے زمانے کے نقشے اٹھا کے لا. اور محروم کر دیا ہمیں جن سے نگاہ نے، محروم کر دیا ہمیں جن سے نگاہ نے. عثمان سے کچھ زاویے شرم و حیا کے نام. اور مغرب میں مارا مارا نہ پھر اقتدائے علم، مغرب میں مارا مارا نہ پھر اقتدائے علم. دروازہ علی سے جا یہ خیرات لے کے آ. اور باطن سے دب رہی ہے پھر امت رسول کی. رات کے دل کیوں دیکھنے پڑتے ہیں؟ باطن سے دب رہی ہے پھر امت رسول کی. منظر ذرا حسین سے کچھ کر بنا کے. کون حسین؟ میں آگے نہیں چلنا چاہتا، بس اتنا. باطن سے دب رہی ہے پھر امت رسول کی. منظر ذرا حسین سے کچھ کر بنا کے لا. وہ حسین کے سر کٹا کر بھی تلاوت کو کیا کرتے. میرے بھائی بڑے خوبصورت کاری ہے قرآن. دنیا قرآن کا ایک عظیم نام آپ کے سامنے بیٹھا ہے. یہ خوبصورت کاری ہے لیکن نہیں آپ کے سامنے بیٹھے. آپ کے سامنے بڑے چھوٹ یافتہ کاری بھی آئیں گے، لیکن حضرت جو قرآن محمد کے نواسے نے پڑھا ہے رہتی دنیا کا کوئی نہیں پڑھ سکتا. کہ سر کٹا کر بھی تلاوت کو کیا کرتے ہیں جن کو قرآن محمد نے پڑھا، جن کو قرآن محمد نے پڑھا رکھا ہے. قاری محمد ایوب صاحب آپ راولپنڈی سے ہمارے مہمان تشریف لائے. ملتمس ہوں گا کہ آئیں تلاوت قرآن مجید سے
महफिल में रंगों में कारी मोहम्मद अयूब साहब तशरीफ है। मैं गुजारिश करूंगा तमाम अहबाब से अगर आप थोड़े थोड़े आगे हो जाए महफिल में और जरा रौनक बन जाएगी। और जो हजरात बरामदे में है काफ़ी अंदर जगह है, आप अंदर बैठे अंदर बैठे, मौसम भी ठंडा है, महफिल की रौनक बनेगी। आप थोड़े दिलों से बड़ी मेहरबानी कारी साहब की तिलावत से कब्र में एक मरतबा मैं गुजारिश करूंगा कि आप अंदर तशरीफ ले आए। एक जोरदार नारे के साथ रावलपिंडी से हमारे मेहमान तशरीफ लाए हैं, इस्तेमाल कीजिए। नारे तकबीर, नारे तकबीर। अपनी चादरों से हाथ को निकालिए, इतनी ठंड नहीं है। नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी, नारे खत्म नबुव्वत। कारी मोहम्मद अयूब साहब। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون. لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم. وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون. إن الذين سبقت لهم منا الحسنى
لا يحزنهم الفزع الأكبر إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم هذا يومكم الذي كنتم إن الذين سبقت لهم منا الحسنى أولئك لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم
كما بدأنا أول خلق نعيد وعدا علينا يوم نطوي ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون سبحان الله. يوم نطوي السماء كطي السجل للكتاب मैंने तोड़ कर सकता मैं करिए ठीक يوم نطوي السماء كطي السجل للكتاب سبحان الله. كما بدأنا أول
والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم माशाअल्लाह जज़ाकुमुल्लाह अहसनुल जज़ा। कारी मोहम्मद अयूब साहिब जो तजवीज़ और तरतील के साथ कुरान मजीद की तिलावत खूबसूरत आवाज़ में हमें सुना रहे थे। अल्लाह तबारक व तआला इनकी आवाज़ में मज़ीद बरकतें अता फरमाए। हज़रात, ये जो इस वक्त प्रोग्राम नूर मस्जिद में आप समाअत फरमा रहे हैं, गुजारिश है कि पाक वतन टीवी का ये लाइव प्रोग्राम भी चल रहा है इस वक्त। पाक वतन टीवी की जितने भी इंतज़ामिया है, मैं Subscribe now and press the bell icon. Never miss an update.